ہاں سبحان اللہ، درود شریف پڑھے گا. ہاں آمنہ دا لال سونا مزہ نہ آئے تھے. اور یہ بھی لوگ ہیں یار، کوئی واپس نہیں ہے، خیال کریے. آمنہ دا ہے لال سونا، آمنہ دا لال سونا. جڑا جڑا حضور کا سیرہ پڑھنا چاہتا ہاتھ چکے. آمنہ دا ہے لال سونا، آمنہ دا ہے لال سونا، جگت آیا با کمال سونا. آمنہ دا لال سونا، جگت آیا با کمال سونا. وہ جگت آیا با کمال سونا. دنیا تو بھی کلا کراوے. اللہ نے آپ کو زبان دی ہے، آپ نہیں بول رہے یار، مرضی ہے. حضور کے ذکر تو اللہ نے گونگے سے بھی کروا دیے یار، سبحان اللہ. گونگے تو بھی کلا کراوے، پتھر تو بھی کلمے پڑھاوے، پتھر تو بھی کلمے پڑھاوے، کلمے پڑھاوے. ٹوٹے کر گئے نال سونا، جگت آیا با کمال سونا. سونا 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 آمنہ دا ہے سونا، جگت آیا با کمال سونا. آئے کیا شعر ہے یار. دائی حلیمہ جھولا جھولاوے. عمر بھائی آپ کی فرمائش میں تب پڑھوں گا اگر اس شعر سے بولو گے. دائی حلیمہ جھولا جھولاوے، دائی حلیمہ جھولا جھولاوے، تک کے مکھڑا لوری سناوے، تک کے مکھڑا لوری سناوے. لوری سنا کے کی کہندی ہے؟ کوئی نہیں رلدا اے دے نال سونا، کوئی نہیں رلدا اے دے نال سونا، جگت آیا با کمال سونا. سونا آمنہ دا لال سونا، جگت آیا با کمال سونا. تقریباً مجھے آدھا پونا گھنٹہ ہو گیا، میں نے آپ کو نہیں کہا مجھے شاباش دے. ہاں لیکن اس شعر پہ ضرور شاباش دیں مجھے. کھڑے ہو کے اگر مجھے شاباش دیں میں آپ کو شعر سناؤں. حضرت آپ بھی مولانا ناظر صاحب، اگر شعر پسند آ جائے قسم دے رہا ہوں ضائع نہ کرنا شعر، دونوں ہاتھ اٹھانا. واللیل زلفا واللیل زلفا نشرا دسینا، واللیل زلفا نشرا دسینا، واللیل زلفا نشرا دسینا. سونا پہ سونا مدینہ. بولو یار بولو. واللیل زلفا نشرا دسینا، واللیل زلفا نشرا دسینا. سونا پہ سونا مدینہ، سونا پہ سونا مدینہ، سونا پہ سونا مدینہ، سونا پہ سونا مدینہ. اور بھی جنہیں ہاتھ نہ چکے میں سیر سے آ جانا. سونا پہ سونا مدینہ، رکھ دے مزمل کی شان سونا. بولو یار بولو. رکھ دے مزمل کی شان سونا، جگت آیا با کمال سونا. بولو آمنہ دا لال سونا. کیمرہ ادھر کرو یار، موبائل کیمرہ ادھر کرو ذرا. آمنہ دا ہے لال سونا، آمنہ دا ہے لال سونا، جگت آیا با کمال سونا. سونا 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 سونا. آمنہ دا سونا، جگت آیا با کمال
سونا. اچھا جو اپنی بہن سے محبت کرتے ہو سبحان اللہ کو سبحان اللہ بیٹھے اچھی آپ کی سبحان اللہ. اے شیر بھن بھرا دا اے شیر کی ہے بھن بھرا دا شیر ہے. تو میں چاہنا اگر میری آواز میری بہنیں سن رہی ہیں تو میری بہنیں بھی ضرور سبحان اللہ کہیں گے لیکن ایسا لیکن جو بہنوں کے بھائی ہیں ایسے ہاتھ اٹھا کے سبحان اللہ کہنا. مولا عبدالمجید صاحب شعر سنیے. ہاں آنکھیں حلیمہ ہوئی رخیرے آنکھیں حلیمہ ہوئی رخیرے جگ تو سونا شیما دویرے اوے جگ تو سونا شیما دویرے جگ تو سونا شیما دویرے ہائے جگ تو سونا شیما دویرے. آپ کو بھی سمجھ آ رہی ہے یہ کیا بات ہے. یہاں کے ہمارے پٹھان بھائی بھی کہہ رہے ہیں شیما دویرے جگ تو سونا شیما دویرے بولو بولو جگ تو سونا شیما دویرے. جس دی کوئی مثال سونا جگ تے آیا با کمال سونا سونا آمنہ دا سونا جگ تے آیا با کمال سونا. کہاں گئے گرگا سرائے والے. چلو تھوڑا شیر اگلا ہے میں بھول گیا تھا یہ ابھی ٹیبا میواتی والے مد کے والے آپ کا شیر ابھی رہتا ہے. جگ تو بدی کے جن شان ہو جگ تو بدی کے جن شان ہو حور و علما بھی قربان ہو. بس مجھے دیکھنا خود کو خود ہاتھ اٹھیں گے. حور و علما قربان ہو وہ انج دی چلے دے چال سونا. میری دعا ہے یا اللہ یہ جو لوگ نوجوان کھڑے یا بیٹھے جو بندہ دونوں ہاتھ اٹھا کے سبحان اللہ کہے آج رات خواب میں اس کو حضور کی زیارت اس طرح ہو کہ حضور مدینے میں چل رہے ہوں سبحان اللہ. انج دی چلے دے چال سونا انج دی چلے دے چال سونا انج دی چلے دے چال سونا بولو انج دی چلے دے چال سونا جگ تے آیا با کمال سونا. اب گگا سرائے میں نے گگا سرائے کا نام اس لیے لیا کہ وہاں میں نے شان صحابہ پڑھی تھی. مجھے یاد ہے گگا سرائے نے شان صحابہ کی بڑی داد دی تھی تو اس لیے جو گگا سرائے کے نوجوان بیٹھے ہیں ذرا تیار ہو جانا. سچ سچے کتابدار سچ سچے کتابدار سچ سچے کتابدار شان ہو کے حق کا بیان. حضرت سچ سچ کتابدار یار ہو دے حق کا معیار. قریب آنا یار ہو دے حق کا معیار. یار رکھ دے بے مثال سونا. تینوں تیرے یار سونے لگن مینوں میرے یار سونے لگن. مولانا ناظر نو اپنے یار سونے لگن مولوی عبدالمجید صاحب کو اپنے یار سونے لگن. کوئی ہر بندے نو اپنا یار سونا لگے. میں صدقے جاواں اوے میں دنیا دے سارے یار اکٹھے کراں کہ 12 نبی دے یاراں تو پڑھا دوبارہ شعر ایک باری. شان صحابہ دونوں ہاتھ اٹھا کے شان صحابہ شان صحابہ شان صحابہ. اور نبی کے 4 یار ہیں آواز رچو کے نبی کے 4 یار ہیں ان کا ذکر کر رہا ہوں. جیسے موڑے نبوت سواری کرے جیسے موڑے نبوت سواری کرے او اس سے 3 اشارے نبی آنکھ دن حکم جیسے تے کم دی زمین دھم بنے او فاروق اعظم جری آنکھ دن جیتا اج بھی اکاؤنٹ ہے مدینے دے وچ جیتا اج بھی اکاؤنٹ ہے مدینے دے وچ او اہل محبت
मौला अली ओ यार रखे दे बेमिसाल सोना यार रखे दे बेमिसाल सोना वो जगत आया बाकमाल सोना बोलो बोलो आमना लाल सोना जगत आया सवेरे तो अनुबंधे बच्चन के यार राती मदरसा उमर बिन खत्ताब ते राती यार जलसा सी ते राती 12 बज गए 1 बज गया लेकिन आवाज आ रही सी कोई की आवाज आ रही सी तुसी कहना आवाज यही तो आ रही सी आमना दा लाल सोना चको आमना दा लाल सोना जगत आया कमाल सोना और मैं अपने भाई मौलाना मजीद अमजद साहब मौलाना नाजिर साहब और मैं यकीन करो उलमा का मुझे नाम नहीं आता नहीं तो मैं सारे उलमा का एक एक करके नाम लूँ और ये शेर इनकी नज़र करूँ पूरे मजमे को कहता हूँ कि ज़रूर इस शेर पे बोलेगा आखिरी शेर हजरत मौलाना उसामा साहब हाँ सब सहाबा कितने साहबा कितने 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 1000 2000 सदके जाऊँ ए अकीदा ये साडा की है ये अकीदा है कि हुण इस शेर च मौलाना वसीम शहजाद साहब ने अकीदा लिखिया है ते कहंदा है सब सहाबा शहजाद प्यारे ओए सब सहाबा शहजाद प्यारे आल वाले साडी अख दे तारे आल वाले साडी अख दे तारे ओ आल वाले साडी अख दे तारे मजा ते होना आएगा वो साढ़े हाफिज मुनीर साहब ने कराची वाले जानते हो ना वो कहते हैं माड़ा अभी जो मैं शेर पढ़ूंगा माड़ा कुछ ऐसा बंदे होंगे जो जमीन पे बैठ नहीं सकेंगे वो इस शेर पे खड़े होकर दाद देंगे लेकिन मैं ये नहीं कहता माड़ा तुम बैठे रहना लेकिन बैठे बैठे दोनों हाथ उठा के इतना सुभान अल्लाह कहना कि मुझे लगे पूरा मजमा खड़ा हुआ है सुनना जरा सब सहाबा शहजाद प्यारे आल वाले साडी अख दे तारे आल वाले साडी अख दे तारे मौलाना कोई जग तू बखेरा बिलाल सोना कोई जग तू बखेरा बिलाल कोई जग तू बखेरा मोमिनों के लिए तू बखेरा बिलाल सोना जिन्हों पे बह के कह रहे सी ना उन्हें कहो जग तू बखेरा जग तू बिलाल सोना जग तू बखेरा बिलाल सोना जग तू आया कमाल सोना सोना सदा है लाल सोना जग तू बखेरा